فائنلی محفل شروع تھی ڳئی۔ فرحان قادری صاحب آئے ٻیٹھے۔ الرحمن الرحیم۔ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ حضرات محترم، ایں نورانی محفل دا آغاز انشاءاللہ العزیز تلاوت کلام پاک کوں شروع کرݨ۔ ساݙے ٻالیں دے استاد قاری محمد عبدالشکور صاحب کوں دعوت ݙیساں، کلام پاک پیش کریسن، تلاوت کلام پاک۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ماشاءاللہ، فائنلی فہیم قادری ٻہہ ڳئے اسٹیج تے۔ الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حسین منی وانا من الحسین۔ الحسن والحسین سیدا شباب اہل جنہ۔ من کنت مولا فہذا علی مولا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہوے، میرے آقا دی ذات تے رل تے ٹھر تے درود و سلام پڑھو۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ ذکر رسول پاک ہے جب سے زبان پر، ذکر رسول پاک ہے جب سے زبان پر، رحمت برس رہی ہے میرے خاندان پر۔ ذکر رسول پاک ہے جب سے زبان پر، رحمت برس رہی ہے میرے خاندان پر۔ سخن کے شور سے کچھ کٹ کے نعت پڑھتے ہیں، روایتوں سے ذرا ہٹ کے نعت پڑھتے ہیں۔ بھائی حسن کے بابا کا کھاتے ہیں بیٹھ کے گھر میں، خدا کا شکر ہے ہم ڈٹ کے نعت پڑھتے ہیں۔ قطرے نعت پڑھتے ہیں، سمندر نعت پڑھتے ہیں، کوئی خود پڑھ نہیں سکتا، مقدر نعت پڑھتے ہیں۔ ابو جہل کی مٹھی میں کنکر نعت پڑھتے ہیں۔ یہاں منکروں کو نعت سے تکلیف ہوتی ہے، جا دیکھ وہاں شہر مدینہ میں کبوتر نعت پڑھتے ہیں۔ وہاں شہر مدینہ میں کبوتر نعت پڑھتے ہیں۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں جتنے لوگ ہیں احترام کے قابل، میں ان سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ اور قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کوئی نبی نہیں ہے میرے مصطفیٰ کے بعد، شیر خدا نہیں ہے کوئی مرتضیٰ کے بعد، بیٹے نہیں کسی کے حسین اور حسن سے، نہ فاطمہ سماں ہے کوئی فاطمہ کے بعد۔ دربار شام میں سیدہ زینب نے کہا، سن نا یزید، ڈرتے نہیں ہم کسی سے بس خدا کے بعد۔ عباس تیرا نام لکھوں خون سے، لکھوں وفا سے پہلے کہ لکھوں وفا کے بعد۔ ابوبکر ہم چوں کعبہ، عمر در طواف و عثمان آب زمزم، علی حج اکبر است، علی حج اکبر است۔ تمام حمد اس خالق لم یزل کے لیے، سکون جھیل کو دیتا ہے جو کنول کے لیے۔ میں ان کے نام سے کرتا ہوں ابتدائے کلام، وہ جن کا نام بھی فرشتوں نے سنبھل کے لیے۔ تیرے ہی نام سے اللہ ہر ابتدا ہے، تیرے ہی نام تک ہر انتہا ہے۔ تیری حمد و ثنا الحمدللہ کہ تو میرے محمد کا بھی خدا ہے۔ حضرات محترم، الحمدللہ، حمد و ثنا دے بعد درود لامحدود آقائے کائنات تاجدار مدینہ، راحت قلب و سینہ حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات تے، آپ دی پاک اہل بیت اطہار تے۔ مبارکباد دے مستحق ہن اڄ دے بانیان محفل محمدیہ فاؤنڈیشن شہر داجل دے تمام نوجوان، جنہاں نے اڄ دی سوہݨی محفل محلہ ماچھیاں دے اندر میلاد چوک مرکزی محفل سجائی ہے۔ اللہ تعالیٰ محمدیہ فاؤنڈیشن دے تمام نوجوانیں کوں سلامت رکھے۔ ہر سال دی طرح اس سال بھی بڑھ چڑھ تے، ہر آوݨ والے سال بڑھ چڑھ تے ماشاءاللہ نوجوان حصہ ملیندن، سوہݨے نبی دا جشن منیندن۔ انہیں دا عقیدہ یقین کامل ایہو ہے کہ فقط ہی جذبے جنون راہندے، عجب بھی دل وچ قانون راہندے، نبی دی محفل ظفر کریجے تاں سال پورا سکون راہندے۔ آکھو چا سبحان اللہ۔ جیڑھے تساں سݨݨ دے وچ تہاکوں وی کجھ ملدے، یقیناً ملدے۔ خوشی ہر ہر قدم ہوسے، ظفر نیڑے نہ غم ہوسے، نبی دا ذکر سݨیا کر، مرݨ دے بعد وی کم ہوسے۔ مبارکباد پیش کرنا اڄ دے بانیان محفل کوں، محمدیہ فاؤنڈیشن داجل تے تمام غیور نوجوان جنہاں نے آقا دی محفل سجائی ہے۔ سݨو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہوں در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظرے، میکوں کیا نظرے۔ قرآن کوں کھولیم ذکر ہوندا، ہر ورق اتے جا جا نظرے، میکوں کیا نظرے۔ ما زاغت اکھ والشمس دا رخ واللیل اذا یغشیٰ نظرے، میکوں کیا نظرے۔ توݨے ارشد شہ رگ نیڑے ہا، ہیندی نسبت نال خدا نظرے، میکوں کیا نظرے۔ اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ سوہݨا یا رسول اللہ، اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ مشرق توں گھن تے مغرب تئیں ٻیا بر نظرے، تیݙا در نظرے۔ ہیسے ہیݨے لوک کہیں پاسوں، کوئی ݙر نظرے، تیݙا در نظرے۔ ساکوں ارشد رب دے بعد جیکر کوئی در نظرے، تیݙا در نظرے۔ میں ہݨ حضور دی بارگاہ اچ گلہائے عقیدت پیش کرݨ واسطے ملتمس ہاں۔ دیوان توں بہترین سوہݨی نعت پڑھدن۔ چھوٹی جی عمر اچ مالک نے بڑی عزتاں عطا فرمائن۔ اے بلبل جام پور وی ہن، ماشاءاللہ، جام پور تحصیل لیول تے مقابلہ جیت تے ایوارڈ وی حاصل کیتے ڳئے۔ محمد شیراز حیدر صاحب کوں ملتمس ہاں حضور دی بارگاہ اچ گلہائے عقیدت پیش کرن، محمد شیراز حیدر صاحب۔ انہاں دے بعد انتظامیہ جیویں ہی کوئی میکوں حکم ݙیسی، افضال بھائی کوں گھن ہوسن تاں انہاں کوں مائیک ݙیسوں، کوئی ٻیا نعت خوان آکھسن تاں، کیونکہ نقیب ہوندے میزباناں دے ہتھ اچ تے مجمع ہوندے نقیب دے ہتھ اچ۔ تساں احباب نعرہ سݨو، نعرۂ تکبیر۔ چس کائنی، گرمی ساکوں لڳی ودی ہے، تھکے اساں ودوں، اڄ چندر ای ݙس ڳئے، ربیع الاول ختم تھی ڳئے، ربیع الثانی دی اڄ پہلی تھی ڳئی ہے، تے پورا مہینہ تھی ڳئے، ستے اساں وی کائنی، تے لڳدا ایویں تساں وی روز حضور دے میلاد سݨدے رہ ڳئے وے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جتی اتھاں آئے وے، او ڄݨے قبول ہن، پاݨی کے عشق دے پݨے قبول ہن۔ محبت محبت نبی دی ظفر ہووے سینے تے عشق اچ ونڈائے ہوئے چݨے قبول۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ خلافت، ہتھ اچے نعرۂ حیدری۔ بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. تمام احباب، محبت دے نال درود پاک دا نذرانہ پیش کرو۔ صلى الله عليك يا رسول الله۔ محبت نال پڑھو، وسلم عليك يا حبيب الله۔ صلى الله عليك يا بڑی حسرت ہے تہاݙے بوہے، بڑی حسرت ہے تہاݙے بوہے تے متھا ٹیکدا ٹیکدا مر جاواں۔ تہاݙے عشق دا ٻال کے مچ سوہݨا، ول سیکدا سیکدا مر جاواں۔ پہلا دوریاں نال ہنجواں دے، انج میچدا میچدا مر جاواں۔ ہووے وقت اخیر تے مکھ سوہݨا، تہاݙا ویکھدا ویکھدا مر جاواں۔ مل کے پڑھو، صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله۔ سݨ عرض میݙی۔ جے جے نبی سے برداشت کرنا آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ سݨ عرض میݙی دلبر وے، سݨ عرض میݙی دلبر وے، سوہݨیا سݨ عرض میݙی دلبر وے، کدے آویں کملی دے گھر وے، کدے آویں کملی دے گھر وے۔ سوہݨیا عرض میݙی دلبر وے۔ کیا بات ہے بھائی۔ سݨ عرض میݙی دلبر وے، کدے آویں کملی دے گھر وے، کدے آویں کملی دے گھر وے۔ تینوں مایا قسم حسین، تینوں مایا قسم حسین، نہیں آندا دل نوں چین، تہاݙی دید دے پیاسے نے۔ یا رسول اللہ، نیناں دے کاسے بھر وے سوہݨیا، نیناں دے کاسے بھر وے، کدے آویں کملی دے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، سپہ سالار غلامانِ حسان، فخرِ ثنا خوانانِ پاکستان، جناب الحاج محمد افضال حسین سہروردی صاحب، شہر ساہیوال توں۔ ساݙی اڄ دی محفل دے مہمان ہو، محترم ثناء خوان جناب دے نال ہی عاشق رسول، عاشق مدینہ محمد شاہ جہاں بھائی، آپ تشریف آئے، لائے محمد کاشف، اللہ پاک سلامت رکھے۔ شیراز حیدر صاحب کوں سماعت فرماؤ۔ نال اوندی جاواں مر وے، کھٹیا وے کملی دے گھر وے، کھٹیا وے کملی دے گھر وے۔ ایں تائیں میرا یار نی آیا، شالا خیر ہووے اوندے دم دی، ہار سنگار مینوں جچدا ناہی، کسے چیز تے نظر نہ جمدی۔ سب سئیاں رل عید مناوے، میں تاں عید گزاری غم دی۔ غلام فریدا سوہݨے یار باجھوں، میݙی عید کسے نہ غم دی۔ لڳ ڳئے ہن درد ہزاراں، یا رسول اللہ۔ چاوا، چاوا، کیکوں ݙینی، میکوں ݙینی۔ مہربانی، مہربانی۔ اللہ کرے مدینے۔ آمین، آمین۔ حضرات محترم، ایکو بالکل بند کر، کاوش، ایکو بالکل بند کر تے سادہ کر ݙے۔ میں کوئی شور نہیں لاوݨی۔ اللہ پاک تیکوں سلامت رکھے، ٻی آواز ہووے تاں ایندی ٻی کھول۔ اللہ تیکوں سلامت رکھے۔ حضرات محترم، سݨدو، کوئی موڈ ہے؟ اڄ تاج لال ایویں ٻیٹھو جیویں مونجھے ٻیٹھے ہوندن بندے۔ یا کوئی بندہ چا تے رکھ ڳئے بھئی امانت ول چا ویسوں۔ یار حضور دے ذکر جیڑھے جشن اچ آیا کرو نا، جیڑھے شادی شالا ہی کو ݙتے وے۔ شادی ہوندی ہے یا ہوٹل تے اساں ٻیٹھے ہوندوں، الیندے تھکدے نہیں سے۔ سبحان اللہ۔ حضور دی محفل آ تے بندہ ایویں چپ کر تے ٻیٹھا رہوے، چنڳا نہیں لڳدا۔ یقیناً تساں سبحان اللہ زبان وچوں آہدو، اللہ تعالیٰ تہاݙے ناں دا درخت جنت لا ݙیندے۔ تاں تساں اے احباب تھوڑا اڳوں تشریف گھنو، کیونکہ ہݨ میں مہمان کوں مائیک ݙیوݨے، میں چاہندا کہ او ساہیوال دا طویل سفر کردے ہن تے انہاں دی تھکاوٹ دور تھی ونڄے، کوئی ہک ماحول ہووے نا محفل وچ بݨا ݙیو، بندے کوں ہشاش بشاش کر تے، نقیب دا کم ہے۔ بابا ہل سڳدو؟ جملے پڑھ تے امام حسین دی چوکھٹ کوں ہتھ لاوݨے۔ قبلہ ظہوری صاحب فرمیندن، فلک تارے نال سجایا نہ ہوندا، کسے شے دا وی اتھے سایہ نہ ہوندا، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے، نہ آدم نہ حوا، نہ یعقوب و یونس، نہ یوسف زلیخا، نہ ملدی کسے نوں اصل زندگانی، ہوا اے نہ ہوندی، نہ ہوندا اے پاݨی، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی، نہ دربان ہوندے، نبی نہ ولی، غوث ابدال ہوندے، نہ ہوندے مہینے، نہ اے سال ہوندے، ربیع الاول دا جے نہ ہوندا مہینہ، کنے ڄاݨنا سی او مکہ مدینہ، نہ میلاد ہوندے، نہ اے نعت خوانی، نہ ہوندے علماء، نہ خوش بیانی، نہ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کجھ وی نہ ہوندا ظہوری، کسے شے دا وی اتھے سایہ نہ ہوندا، او جے رب نے محمد بݨایا نہ ہوندا۔ کسے شے دا وی اتھے سایہ نہ ہوندا۔ جیندا ہتھ اپݨا ہے، غازی دے کٹے ہوئے ہتھاں دا صدقہ، ہتھ بلند کر کے ہک واری ایݙی سبحان اللہ آکھے۔ جیڑھے بندے روڈ تے کھڑے تھی تے، بابا کھڑے تھی تے تماشا ݙٹھا ویندے وے، ٻہہ تے ادب نال حضور دا ذکر سݨیا ویندے وے۔ تساں سبحان اللہ اتنا سݨو، جیڑھے دوست ٻاہروں کھڑے ہن، او اندر پنڈال دے اندر تشریف گھن آون۔ ہے سب توں افضل ذیشان اللہ، کائنات تے اتاریا قرآن اللہ۔ او جنت دے وچ ہک درخت لڳدے، جیڑھا ہک واری آکھے سبحان اللہ۔ نال والے بندے کوں موٹھا مار تے آکھ، جتوئی دا فہیم قادری آہدے، جنت دے وچ ہک درخت لڳدے، جیڑھا ہک واری آکھے۔ جیڑھا ہتھ اپݨے ہتھ چاوے، جیڑھا ہک واری آکھے۔ جیڑھا ہک واری آکھے۔ بچیو، تہاݙا مقابلہ تھی ڳیا انہاں نال، جیڑھا ہک واری آکھے۔ تساں جیت ڳیو، اللہ تہاݙے والدین کوں سلامت رکھے۔ آؤ حضرات، حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ لے، علی جس دا امین کائنی، علی جس دا امین کائنی، اس بندے تے میکوں یقین کائنی۔ علی جس دا امین کائنی، اس بندے تے میکوں یقین کائنی۔ چوتھی لائن تے تہاکوں مزہ آویسی حضرات۔ ہتھ فضا دے اندر بلند کریں یا سر تلے چا کریں، آکھیں اڄ محفل اچ آیا کیا نام۔ علی جس دا امین کائنی، علی جس دا امین کائنی، اس بندے تے میکوں یقین کائنی۔ حماد خواجہ معین الدین ݙس ڳئے، حسین کائنی تاں دین کائنی۔ حماد خواجہ معین الدین ݙس ڳئے، حماد خواجہ معین الدین ݙس ڳئے، حسین کائنی تاں دین کائنی، کیونکہ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن، حسین ہک ہے، ݙو جہاناں دا بادشاہ ہے۔ بندے ایویں ٻیٹھن، پتہ ہے چھوٹے قد آلا آہدا کیا ہے؟ سبحان اللہ۔ آکھ سبحان اللہ، میکوں نہ ݙیکھ، ذکر ݙیکھ کے دے، ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ اللہ کرے او بندہ مدینے ونڄے جیڑھا ہتھ بلند کر کے آکھے سبحان اللہ۔ جیڑھا حسین دے ناں تے خوش تھیوے، نبی سئیں مدینے خوش تھیوے، ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن، حسین ہک ہے۔ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن، حسین ہک ہے۔ اتھاں وی رہندے، اتھاں وی رہندے، مکان ݙو ہن، حسین ہک ہے۔ سبحان اللہ۔ حسین خدا وی ہک ہے، رسول ہک ہے، انہاں ݙوہاں دا اصول ہک ہے۔ خدا دی ساری خدائی اندر حسین ہک ہے، بتول ہک ہے۔ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن۔ اللہ دی قسم جتوئی چوں بندے چیاں واجے رہے آکھے نا سبحان اللہ۔ کرے مدینے ونڄو یار، ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن، حسین ہک ہے۔ ݙو جہاناں دا بادشاہ ہے، جہان ݙو ہن، حسین ہک ہے۔ اتھاں وی رہندے، اتھاں وی رہندے، مکان ݙو ہن، حسین ہک ہے۔ قرآن ناطق، قرآن صامت دے نال ہووے تاں لطف آندے۔ اے ڳالھ طے ہے، نبی دے گھر وچ قرآن ݙو ہن، حسین ہک ہے۔ خدا دا سجدہ وی ݙیوݨا ہے تے حسین کوں وی سنبھالݨا ہے۔ واقعہ سݨ کے ہویا ہے، ڳل سمجھ آ ڳئی، ہتھ بلند کر کے آکھیں سبحان اللہ۔ خدا دا، حالی نہیں، حالی نہیں۔ اللہ کرے توں مدینے ونڄے ٻچہ، تیرے والدین جیون، اللہ تیکوں حافظ قرآن بݨاوے، سوہݨے نبی دا نعت خوان بݨاوے۔ حیاتی ہوئی، خدا دا سجدہ وی ݙیوݨا ہے، خدا دا سجدہ وی ݙیوݨا ہے، حسین کوں وی سنبھالݨا ہے اور رسول کوں وی نماز دے وچ دھیان۔ ݙو ہن، حسین ہک۔ سبحان اللہ۔ کوں وی نماز دے وچ، رسول کوں وی نماز دے وچ دھیان۔ ݙو ہن، حسین۔ اچھا، کوئی بھی بندے ایں کریندے ہن، منیندے ہن، ایں کریندے ہن، لیکن زبان وچوں نہیں آندے پئے۔ اللہ کرے مدینے ونڄے حسین دے ناں تے جیڑھا بندہ ٻولے۔ اللہ ہوں بندے کوں کݙے فالج نہ تھیوے، نہ زبان دا نہ ہتھ دا، جیڑھا زور دا ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ مالک ہوں بندے کوں کݙے کہیں دنیا دار کمینے دا محتاج نہ کریں۔ حضرات، جݙاں مودت دی بھا وسمدی ہے تاں محمد دی آل دے نال پیار گھٹدے۔ حسین سینے کوں سیک ݙیندے، حسین جنت کوں ٹیک ݙیندے۔ توں میں توں پچھدیں حسین کون ہے؟ حسین رنگ ہے، او رنگ جیڑھا تمام رنگیں کوں رنگ ݙیندے۔ حسین صوفی کوں راہ ݙکھیندے تے اوکوں وحدت دی ونگ ݙیندے، تے ایویں ݙیندے پتہ نہیں لڳدا آپ ݙیندے یا منگ ݙیندے۔ حسین اٹھدے، یزید ڈھاندے، یزید لوکیں دے دلیں توں ڈھاندے۔ یزید ہک اکھ نہیں بھاندا کہیں کوں وی، حسین تاں ٻالیں کوں ڈھیر بھاندے۔ ہک اکھ نہیں بھاندا کہیں کوں پئی۔ بھائی امجد صاحب، یزید ہک اکھ نہیں بھاندا کہیں کوں وی، او حسین تاں ٻالیں کوں ڈھیر بھاندے۔ ݙاجا لالے ہیوے سیاݨے بھی، مولوی دا پا خون لڳے ساݙا سارا کہ نہ لڳے؟ حسین اٹھدے، یزید ڈھاندے، یزید لوکیں دے دلیں توں ڈھاندے۔ یزید ہک اکھ نہیں بھاندا کہیں کوں وی، حسین تاں قبلہ ٻالیں کوں ڈھیر بھاندے۔ حسین رب دی رضا کوں آہدن، حسین ہوں بادشاہ کوں آہدن، جیڑھا ساݙی نظر دا نور ہے، اساݙا ݙینہہ ہے۔ حسین رین ہے، حسین جسم ہے، حسین روح ہے، حسین ہو ہے، تے ہو الہ ہے، الہ ولا ہے، ولا علی ہے۔ یزید کائنا ہا، یزید کائنی، یزید ہوندا ہی کائنی رہندا۔ حسین ہے پیا، حسین ہئی پیا، حسین ہوسی، حسین ہوندے۔ تباہ تھیوے جیندا محمد دی آل دے نال ویر ہووے۔ ساݙے پیو ماء دا دین بچ ڳئے، علی دے پتریں دی خیر ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سجھ دی سویر حق ہے، علی حقیقت توں ڈھیر حق ہے۔ جیڑھے بندے چپ کیتی ٻیٹھو نا، دل آہدے اتھائیں آ تے تہاݙا متھا چماں، آکھاں یار شکریہ تہاݙا۔ علی دے ناں تے۔ نبی سئیں فرمایا، جتھاں مومن منافق دی پہچاݨ کرݨی ہووے نا، مومن منافق دی، میݙے بھرا علی دا ذکر کر تے ݙکھائے، چہرے تے مسکراہٹ آ ونڄے، کھل پووے، سمجھ گھنیں مومن ہئی، ڈھڈ اچ وٹ پووݨ پئے ونڄن، سمجھ گھنیں ڈھڈوں منافق ہئی۔ او بندہ آ چاوے جیڑھا مندا ہے علی حق ہے، جیویں جو سجھ دی سویر حق ہے، علی حقیقت توں ڈھیر حق ہے، حسینیں توں ودھ حسیں علی ہے، یقین علی ہے، امیں علی ہے، امن علی ہے، امان علی ہے، اساں فقیریں دی چھاں علی ہے۔ پی دی جند جان ویر علی ہے، طہارتیں دا سفیر علی ہے۔ قبلہ سہروردی صاحب، عقیدے دی ڳل آ ڳئی۔ نبی دی جند جان، ہݨ انہاں بندہ کوں ݙکھائے، سنی ڈھڈوں بندہ سنی کیڑھا ہے؟ نبی دی جند جان، نبی دی جند جان ویر علی ہے، طہارتیں دا سفیر علی ہے، تے پہلے پہلے خلیفہ سئیں دا وزیر علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خلیفہ سئیں حضرت ابوبکر صدیق، یار غار و مزار مصطفیٰ حضرت ابوبکر صدیق، خلیفہ بلا فصل حضرت ابوبکر صدیق، پہلے پہلے خلیفے سئیں دا چیف جسٹس علی ہے۔ عمر تے عثمان باحیا دا مشیر علی ہے، دعا علی ہے، دوا علی ہے، شفا علی ہے، سر چوائے، دعا علی ہے، شفا علی ہے، نمازی مسجد دا، غازی جنگیں دا، ہیرو خیبر دا، مولا سنییں دا، ڳالھ مکدی مکاوے نادر، ملئی تے مکھݨ تے گھیو علی ہے، نبی دی نسلیں دا پیو علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عقیدے دی ڳالھ سݨو، کوئی بندہ بعد فتوے لڳدے نہیں، فہیم قادری شیعہ ہے۔ حضرات، کوئی بندے کوں سینہ کر تے کئی نہیں ݙکھا سڳدا۔ علی نوں تکیا تے تک کے ٻولے، نبی دے پہلے ولی دی ڳل ہے۔ علی جے پچھیا تاں ول ݙسایا، جو یاد آ ڳئی نبی دی ڳل ہے۔ روز محشر غضب دا ݙینہہ ہے، مگر حفاظت علی توں ملسی۔ اوئے پل صراطاں توں اوہو ٹپسی جیکوں اجازت علی توں ملسی۔ آخری ڳل تے میں سہروردی صاحب دے حوالے، عقیدے دی ڳل، اپݨے نال والے بندے تے توجہ رکھیں، ڈھڈوں کیڑھا سنی مسلمان ٻیٹھے۔ علی جے سݨیا تے ہس کے ٻولے، ابوبکر ڳل او واضح مزید کر ڳن، میکوں وی ہک ݙینہہ کلھے ٻہہ تے ہک ضروری تاکید کر ڳن۔ علی ہے تیݙی انگلی، ہے میݙی انگلی، منافقاں کوں نپݨ نہ ݙیویں، جیڑھا نہ منے ابوبکر کوں توں اوکوں پل توں ٹپݨ نہ ݙیویں۔ جیڑھا نہ منے، جیندے مونڈھے نبوت سواری کرے، اوکوں صدیق یار نبی آکھدن۔ جیندے مونڈھے نبوت سواری کرے، جیندے مونڈھے نبوت سواری کرے، اوکوں صدیق یار نبی آکھدن۔ جیندے مونڈھے نبوت سواری کرے، اوکوں صدیق یار نبی آکھدن۔ جیندے حکم تے کمبدی ہوئی زمین تھم ونڄے، اوکوں فاروق اعظم جری آکھدن۔ او جیندا اڄ وی اکاؤنٹ ہے مدینے دے اندر، اوکوں اہل محبت عثمان غنی۔ سبحان اللہ۔ جیندا اڄ وی اکاؤنٹ ہے مدینے دے اندر، جیندا اڄ وی اکاؤنٹ ہے مدینے دے اندر، او جیندا اڄ وی اکاؤنٹ ہے مدینے دے اندر، اوکوں اہل محبت عثمان غنی آکھدن۔ او جیندی جرات دی خیبر گواہی ݙیوے، اوکوں سنیاں دا مولا علی آکھدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ بلند کرو، میں بلا تاخیر بھائی محمد افضال حسین سہروردی صاحب کوں مائیک پیش کراں۔ آپ حضور دی بارگاہ اچ، سیدہ کائنات دی بارگاہ اچ، مولا حسین دی بارگاہ اچ حاضری پیش کرن۔ سبحان۔ نعرہ تکبیر۔ اللہ۔